الرحمن الرحيم. مقعي هو حلمان فاضم فارح آدم فاضم ناين حلمان فدرال آه كسو جود قبل كجدو قاسة ديغان دورشد دوبار ديري هاي وحان كهالله يالي بجيرو ومانتا دعي يو ولي بسو جيرين اها سو جيرين اها لكن مانتا انقا سقاسة يو سي دعي قبل كجدو قاسة دقمد بار ديري waxyaabaha ka dhacay caalamka lagu og yahay Soomaaliyo dhan baa og international ka og dawladda federaal ka og waxa ka dhacay maxaa la yiraahdaa masiibooyin isdaba joogay oo qarax kamid yahay oo fatahaaduhu kamid yihiin qaraxaas iyo fatahaadaha iyo dhibaatooyinka maaragtay gobolka gedo qasatan degmada Baar Dheere ka dhacday aniga oo rabo inaan ka soo jawaabo ah xildhibaanka deegaan doorashada وقت فصحى أو حلبانك وحق أولها وماشوا كم اسم الكيائن وتجو صوت ركوبه نبت يو باهدة يو واحد جرى بحد إذا إنا الصور كأي حق هاي بان وقت جد كتير فصحى برلمانك أنا يوم أنت ما أن تاجن هاي وحن كأي جرونك إنترناشنال أيربورد وحا يقول دعي إن تجد جوستي أنا سعودي دقمة باردير أنا يقول ربو dadka dibka gaaray oo fatahaaduhu ku dhaceen oo baahidu ay ka jirto meeshaas inaan qeyla dhaan ka sameeyo caalamka indhahooda u soo joodiyo maamul goboleedyada u soo joodiyo dawladda federaalka u soo joodiyo intii wax ka qaban kartay internationalka aan uga qeyla dhaamiyo aan rabay Soomaaliya maxaad qaban kartaan inaan dhaha aan rabay dadkii loo gurman lahaa diyaaradda konton iyo dhowr qof ay saaran tahay oo saa'imiin ah إن مركي أنت بيركي جوستي أو نجد بس كي جوستون ديارة دفول ربل ليري وحا كان زلينا ومارك تدات شخصيات أه أو أن مثلين ديجانكا أو أن كان حينين أو مارك تدون هايو إن ودنك غوضون كتير دجمد غوبل كجدو إن غوضون أهاتو أو أيهو أي مارك تكو غرغر تمان ربو تاسنا دل دولة له عيدا له بوليس يا فدرال بأي جوغان محلي رهدا بوليس كي فدرال كي عيدا كي حوق الدل كمال جوغان إن أمن الدراء لدهو حلبان كي ديغان كما إيمان كرو وحالا قربا إني كتشوابا ودولة فدرال كي أوين يهي مدحوين حسن شيخ محمود رئيس الوزارة يا رئيس الوزارة كي حقين كبا إني كتشوابا لرب جواب تاس أيغان أغفر لنا مدحوين حسن شيخ sidii lagu doortay hal sano oo anagana naloo doortay hal sano ka soo wareegtay halkaasana deegaan doorashadii inaan tagi weyno oo la yiraahdo maaragtay dad bay u xaniman tahay oo shacabkii dhibaataysanaa in loogu tago ay macquul u noqon weyday jawaabteeda adaa laga rabaa madaxweyne jawaabta laga rabo gaariga aad waddo shufeerka ka tahay oo la rabo dalka inaad gaarsiiso meel fiican أدقار سيسو ما ركتي دادك نولو لا تيغة تعربتي غاريو مكاني بيين تفرفو ريسو ركابك دوشة كساران أو شعبك كو ساران أو الربينا سما تفحيسو اللين حيو إنا هذا ركتال لغا ربا مدح وينا أنا واح بضان بان آموسنين ما أنت ما آموسينو آموسن مجرو لحيا طوان كحلبان قبل كده كسو جوغ كسو جوغو inay tagi waayaan deegaan doorashadoodii oo baahida deegaanka iyo dalka ka jiro ay ka soo warbixin waayaan xaq ma ahan dal federalism oo madaxweyne leh oo maamul goboleedyo leh oo deegaan leh oo deegaan doorasho leh inay waxas ka dhacaan madaxweyne waxa kasbay ma garan karo inaad dib u fiiriso dadka dhagaha wax kuu saarahayo oo leh dhagahan wax ugu shubnay oo leh annaga wax u soo sheegnay oo leh annaga maaragtay la hadalno dad gaar ah la hadashiinay oo diyaaradihii ayroboradii ay ka tagayeen diiday madaxweyne arintaas waxaa lagaaga fadhiyaa jawaab degdeg ah adigoo madaxweynihii dalka ah oo joogo oon maqnayn inay arintaas dhacdo sax ma ahan ra'iisul wasaare xamse adigana sidoo kale waxaa la rabaa dowladnimo hadday jirto nidaam iyo kala dambeyn hadday jirto إن محل يراد عرين تاس اللي جت جوا هدا يسجلين هدا محل يراد مانتي سوماليا إن وح بدن ولا لسوق إيمان كريم بعد عدونه أنا جو حاوي ديارة ده مانتي اللي يري كنتن يشان قف أو سومن مانتي اللي يري حلبان كيف درال كه كم الدقي كرو
وحي لغو شيئا هيا هداي كمي تهيتاس او آد ياشي مدح وين هذا لغا غفر يا جواب تيدا انا اوغ انا صوترا هدادان اوغين انا دوغاتا لغا ربا وحالا ربا ارنتاس وارن غير العادية وارن ان شرعي هين وارن قوانين تا ان وافاق سنين وارن ان قضب كفر دي وحا ما انتا دعب سيداس اوغير وحا ماشان تعسي اوغدر هيا قبل كجدو قاسم تم دقمة بار ليرة ربكي كدعي فتهابيه دعي أمدي بابا أضي هنتبي بابا أضو بربورتي بحال يرى هذا نفع يمال بماشي لغوية حل ديبان كيني ما نحي إن عن إذين إمادان ربي وإذين سو نحي وإذين غيلة دامي عالم كو دنبان كهدلي حفيز كستو دنبان سو قراعي وحيا الله بضان وإذين يميت انت ايدين في مادين الدك سو كسو شقيب انا ان هدا ما انت ايدين ايمان سن الدك كسو شقيب انا كم دهي خل دي بان كي ني بان ايدين متل هي ان لا يرا هدا دغمده بار ير كما سو دغي كرتو شعب كي ان وكيلك كا انا او ما ايمان كرتو هدا ان ارنتاس ادين كنا كا جوابتان بان ربا هلكان وحان رالي غلين كسين هيا شعب كا سومنا او كنتون يشنت قفها او مانتي ديارادا ان مخا لا يرهدان انيغا ليغو كانسلي درتي مدخايغا انيغا يعني ايدا سو فولايس لو كانسلي ايغانا مخا لا يرهدا ابل جيسان سينايا مخا لا يرهدا نظام ماهن مدخوينو ها كا جوابو رئيس الوزراء ها كا جوابو ان دها عالم كون ها اركن ميش ان لوغو هايستو 4 يا 5 قف او ماركتي مدخوينان دغت افك او سو سارنا له ان اي مان وليو ماركتي ديغانكي ان متلينين نغه هور استاغان حق او ملي وانا كجوابي دونا هدينا الدوله كجوابي دك واسو جوابي دونا مدح وين وخي كيمادو اسو جوابي دانا اديغي مدخاده فوليس ادو مدخا مسؤوليه اسريسه مانتا ان ددكاس اد كو دورت مسؤولين تا وخي كو سمين هيان او ايربورده لغا بخي لا ايهي او امني درادو اي كدلاعدي مدح وين ادان ربنا انان جوابتيدي كاهد مانتا اني هاد ماشي ان تاغن هي و بارلمانكي والله خيرو لبا بلود فسخا لا غالي ما اني غنجيل كان ايتاغي ان ان اوتغ ديغانكيغي ان اوتبان باهديسا سو قره ما ديداي مدخوين مدخوين ارنتاس جوابتيدا دغدغا ادا لغا ربا ددك ارنتاس سمين هيان اداي هوستادا فديان مسؤوليات قار شيغان هيان قار ان محل يرا ددك مدخ فرشا او هيستو غوبلكا غدا مدخ فرشا كجير ددك وا باهان يحي waxay rabaan in loo gurmado xageen oga gurmana ma anaga diyaar inta baalal yeelana diyaarada noqonayno hameynimo ku dageyno meesha waa ma diyaaradii naqaadahay caqabadahaas lagu sameynaya diyaaradaha maaragtay lala hadlayo awooda loo sheeganahay iyo shacabka la duleenahay dawladdu jawaabteeda laga rabay waa adin waxaan rabaa oo kale sida dabta loo wada hadlo sida dabta haaja aanan si dab loo faydin ma fiyoobaato waxaan meesha ka jiro in la isla arko la isla maxaa la yiraahdo la isla baaro way u baahan tahay madaxweyne afduub dad ku jiri kara shacab ku jiri kara ma aha shacabka gobolka gedo